لا لا مش كذا مش كذا، لا على وشك على محافظة. GG. What's up homies، انا شادو. اليوم نلعب لعبة Demon's Souls part 5. Let's go. شيك على القناة الثانية موجودة في الوصف تحت، فيها باقي السلسلات. طيب نروح لذي البوابة، آخر بوابة تقريبا. دي مستنقعات اعتقد او شيء زي كذا. طيب فوق، وانا اقول فين. حتى فين فوق. توكل. تعال. ضربني شوية، دمجني شوية، أكثر دمجني. هنا تجيب العيد تطيح طوالي، يعني انتبه لخطواتك. خد. اي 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 في عندنا ما يبان ولا قله. ها شوف له ده كيف تبع الفم. دقيقة كيف. Okay. لا ماشي معاي ماشي معاي، يعني GG. ولا اقعد اجيب لا هذا حتى متى الله يفرجها او انقتل واحدة من الثنتين. كفو عرفت فيه. عليك كيف اضربه يا شيخ. خذ من دي واحدة. هاي شامو، هبلك هبلك هبلك. بعد بعد. وقف ان شاء الله ذا. الحمد لله. شايفين كيف؟ سبحان الله حصلناه. ايه سوقها عاد من اللي نازل كبني يا اخي. يا اخي يا اخي ثقال يا اخي. هذا دقيقة، ما ادري هنا صح ولا خطأ، نجرب. اوه لازم تشتري من عنده او تشتري من عندها. هم ده يبغى لنا نشيل منه شويتين. يبغى لنا من ده ومن ده. يلا دقيقة اطلع، اقدر اطلع؟ يا اقدر، عشان ابغى اشوف فوق ما فيه، بعدين انزل كمل. فوق في من ده، ما في الا لسع، ماشي اي كلام. قاله هات بس. اعتقد انه خلاص روح عند العجوز دحين. شكرا. في رانك. ايه مصب الوباء. يا الله يا اخي مش معقولة. ها شوف لك في رانش يقتلون. ها كانش يطيحني عليك. لا لا تعال هنا. خذ لك توكل. ده يطيح من هنا ولا عكس؟ okay عكس. اقتل ده مرة واحدة ونروح. ركب منه. ها wow كيف ينقص. لا لا مش كذا مش كذا، لا على وشك على محافظة. GG. طيب نكمل فوق. هذا من نوع كبير وفي منه كبير ذاك. يقدر يجيني؟ والله شكله يقدر. wow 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 اي اي سريع. لا اخر ضربة. قبل كان يحاول ضربة خلاص اموت. في واحد تحت اسمه قاعد خطوات. ايوه ده اللي محتاجه. كويس. ها بص ولا ما؟ Yep boss. GG. كيف اروح لذا؟ العلاقة ارجعه من هنا عندي. Yep wow. سهل سهل عندي. سهل سهل، ما عليك. نجيبه نجيبه. فالك هذا. او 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 لا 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 لا، رجالة تكفى. كمل. ما يعني ذا يعبي دمه، يعني لازم نلحقه قبل ما يعبي. wow wow wow، من هنا من هنا ساندويتش. الحمد لله، حسبت نفسي. طيب مت، احسب نفسي. دقيقة خليني اعبي واخرج له. ايه ايه يعبي، يا الله. في حاجة تخليني أشلها بس وننطلق نحاول نقتله. أنا أكرههم جلا اللي كذا. إي جنن. عندنا نضربه. يب. واو، ينقص أكثر من أمسها. خلينا نلحق يا أخي، يعصب ما أدري كيف. ما أدري إيش فين هو قاعد يضرب يا أخي. أي هي هي هي، ما يحصل. خلاص باقي شوية يمدينا. آخر ضربة كافو. باقي؟ لا خلاص فزنا. Yes، GG كفو easy. طريقا هنا. طيب طريق فيها. اوه تسممت. لا مرة ما ينفعش كذا. عليك على نامسة كبيرة بعدي. نشوف باب هناك، شوف بوس ممكن. الله شوف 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 الحلزونة شكلها ضحك. الله هنا في اثنين. أبله أبله فيها الآن مرة فنان. عجوز أسوي لي شيء؟ ماشي والله شيء ضربني. GG. أشكرك أبو يد واحدة. ذكرني بديرو The Walking Dead. تكفى تكفى موت. أخيرا أخيرا shortcut أخيرا. هنا في باب، خلينا نخش نشوف. لا قدام قدام. Okay boss. اوه نقدر ما اقدرش. Okay ما اقدرش احط نار في ده سلاح. لا اتحرك يا هو. لا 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 لا، اوف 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 اوف. اتدمج قليل ولا كثير؟ كثير. واو متوقعتوهاش تجي كذا. لا لا تطمع. او كفو كانش تاجي. الحمد لله جلع. تحرك. لا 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 لا، المفروض اجي وراك. Wow wow wow. تحرك. انا في المستنقع الحين ما اقدرش اسرع. طب مشاه يا الله، مسمم كذا يعني. ها تفرج. طيب خلينا نبعد السم. تحرك. شو نخش عليه مرة ثالثة؟ مرة ثالثة يلا. نحاول نكون قريبين شوية شوية. أشعل أعطيه بس خلاص يسده. أوه واو يوصل. الله يوصل يا اخي، حقه توصل 360. اوف. ها اطلق يمين تهي يسار، اطلق يسار تهي يمين. لا انطلق. اوه الحمد لله. اقل شوية. يلا يلا. لا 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 لا، خطأ، غلطة. لا لا لا. واو. Yes yes، هزمناه. Yes. طيب نروح لآخر boss في المنطقة، لكن هو boss حرمة ما تحارب شيء، لكن ده نشوف، ده نشوف. شوف وجاء تقول بريئة، لكن ده كله دم ترى. Go forth, Galvin. May you be unharmed. ايوه هي بتحاربش، لكن ارسلنا ذا كبادي جارد لها عشان يحاربنا للاسف. Is a sanctuary for the lost and wretched. There is nothing here for you to pillage or plunder. Please. ايوه ده هو. Be quiet. You will not come back, will you? واو واو يا هبط كذا. أبلع. Destroyer. May you rot in the deepest depths of the swamp. طيب نحاول معه. الله. طيب كيف؟ يا اخي حط كيف؟ خذ لك. Insist on intruding upon our haven. You abandoned us long ago. What right do you have? We live our lives. Leave لا. us be. اجلده كذا بس ما حتى خلاص ما باقيلوش كثير. اجلده اجلده ما عليك. لا. هيا ارخي دفاعك. مات؟ Yes. I failed you. أوه. الحين نروح حقهم. في الوباء تقريبا، ده وباء شيء يجيلي لو plague، عشان كذا ضروري استخدم دي. وهنا نجلدها طبعا، مع انها مش راح تسوي ولا شيء، بس تهيل سريع. ايه We have done no harm. Wow، ايه لازم اكون بعيد شوية صح يعني. Lord have mercy. Let your abandonment punishment. How long must we weather this cruel fate? Oh Lord. What more can you possibly take from us? هيا قبل ما تهيل. You are too cruel. You Yes. us. Is that not punishment enough? وفزنا عليها. أخيرا. شكرا على المشاهدة، لا تنسى تسوي subscribe، like و share. اشوفكم المرة الجاية. See you.